شوم بابا ما مرتش كان دار جنا من كاو دو بارس جورنالي و ايه جورنالي لو يبيرين الحمد لله رب العالمين ري وانا ناسينو وانا ري حديثي ري دي رجا يو هرمزن صابو هو ريتصابو هزن صابو زبيرين رو الحمد لله رب العالمين يكويا هانغو ريغاني الحمد لله رب العالمين ابو غير شكرياو وكايا زي هزين امنا زافانيشي امنا زي مجو جليا واباكي وما هو جاوري ريتصانيا سيناو هاو صابوها غاري جوتا فضلوا نانياسي غاري جوتا فضلوا نانياسي يكاونغو نوانا ناري كوبالي سونسي بيار تسانغاني هيفانو بازيما ري وانا نينو وانا وانا واري جوه ري وجوه بيو اندي مودو يا هاتو شاكي ناو كيري للو وانا وانوري وارنسي مو داني ما اودو ريلاو ايكي ومجو وتسايه ايكي كوندو مدو يا وانغالي ابنك انا مكيرا ذي مجيري تسانغاني سينو وانا ري دو تسابوها وانا واري جوه ري وجوه بيو اندي مروندا يكاونغا رجو يا هون ريكا ريسارو هابانو بار ريساريندي هاوان رادو هزي نغوس دي جانغا ردو ريترات ايه مودو وجو رنجيري ليا هم جونو ايه وانا لذي ماري والي رانزين دافا ان دي ماني كاو ليلو تيران تي زورندا نا جون رانفيلو بوشات سي توروكو نو ري جنجيت سانغاني سينو وانا ري تسابوها وانا واري جوه باتوري وجوه السلام عليكم مرحبا بون بابا شوف ريسون سي زاهي ما سي كو جو دو destiné à nos enfants, c'est de les dire que excellent et félicitations que à chaque année, au début de l'année ou à la fin de l'année, on doit se réunir, papa et maman et les frères et les sœurs, pour s'organiser, se solidariser, montrer la fierté de notre village. Donc l'effet de contribuer à rassembler quelques-uns et quelques-unes, les gens de tous les départements de France, qu'on était tous réunis ici à Marseille, donc notre réunion a été bien passée avec la joie et avec courage et avec satisfaction. Donc je salue et je dois dire bonne continuation à nos enfants et merci beaucoup. Et l'année prochaine, Inch'Allah. Bon, on est ça, journaliste. On est ça, bon. Et Mirozi Kaulo, on est ça, on est ça, on est ça, bon, Mahani. Il a des rehmani mahaba ya mji ni zero kwa uzo honesa uka ihakika wanuzi ngoza mji wa hapo. Wa salama wa ilani.